الله اچڻ وارو آهي. ڀليا آهيو ڪنهن کي مون کان ڀل ٿي آهي. آئون سانوڻ فقير پيو ڳالهايان چٽو پيو ٻڌايان. پر سوچيندا ڀاء ٿيندا ته توهان جو هي پاڻي مٺو ٿي ويندو نه ته هي پاڻي سڀ کارو ٿي ويندو. هن غريبن جي نه ڪندا هي دنيا اوهان کي هٿ ڪونه ايندي دنيا اوهان جون ماڙيون بنگلا بسون سڀ ڦري وينديون. حڪومت کي ٻڌايون پيا سائين ٻڌو غريبن جي آ ٻڌو آ هي آ هڪڙي ڏينهن وٺي هلي ويندي. هو رول اهو آهي جيڪو رول صوبيدار کي ڏيکاريو هو. بابا توکي ڪهڙي تڪليف آهي؟ اڙي 20 سال تو هن جي ڪمائي کاڌي آهي، غريبن جي پنشن جي مال کاڌو آهي نه، ونڊيون کاڌيون آهن. هاڻي هن کي پڇيو آهي ته ڀينر تون ٻڍي لکتو آهي توکي 2 ڪلو اٽي جو ڏيون يا ڪاڳر ڏيون؟ بابا تو ڪهڙي توکي تڪليف آهي؟ پڇيو آهي يا نه پڇيو آهي؟ اڙي هي مسڪين ڪمائڻ جا هي پنڇي آيا آهن، پنڇي پکي اڏامي ڍنڍن ۾ ڪريا آهن، هي اچي هتي ڪريا آهن، رول واجي دڙي تي ڪريا آهن. ويتو هو پکي اچي هن ساڳي دڙي تي ڪريا آهن. پر هنن جي دانهن ٻڌو، هي ٺڳي بيماني ڇڏي ڏيو. روزي الله ڏيندو هن غريبن کي، ڪنهن جي هٿ مان ڪونهي آهي، ڪجهه ڪونه ملندو اوهان کي هتي. اهو ٻڌائي ڇڏون ٿا، هن غريبن جي جانچ رکو، حڪومت کي ٻڌايون ٿا هٿ ٻڌي. اسين سڀ لڪو اسان جي پارٽي آهي، لڪو سياست آهي، اسين ڪنهن سان ئي ٻڌل نه آهيون، اسان جو اهو آهي جيڪو انسان جي خدمت ڪندو آهي. اسين لوڪو پارٽي جي شڪايت ڪريون لوڪو هن جي لاء شڪايت ڪريون اسان سڀ ڀاء آهيون اسان جا سڀ ڀاء آهن هندو هجي يا مسلمان هجي اسان سڀ هڪ ئي ڳالهه آهي اسين اهو ئي ڳالهه ڪرون ٿا ته هن غريبن جي جاچي خدمت ڪريو ته وڏي مهرباني آهي جي نه ڪندا ته هي پکي مري ويندا اوهان کي گاڏي جي لاء تيل ڪونه ٿيندو جيڪو گاڏي وجهي غريبن جي ڪريو پاڙي ۾ بک پيا مرن پڇو ٿا ته ڪاڳر ڏيون يا ڇا ڏيون اڙي ڏڪي ڏڪي ٻار لکتا آهن اڙي مال جي ٽيم اڙي وڃو بابا ٻني ٻريل ۾ ڪڙون ٻڌو اڙي بابا وڃو اتي هو ٽڪون لاهيو. ڇو هن غريبن ڏوهه اڄ هو ڪريا پيا آهن پکي سڀ کنڀ ٽوڙيو ويٺا آهن هتي هن پکين کي پڇو نه هي رول واء تي اچي ڪريا نه جتي هو رول واء اهو آهي جيڪو رول صوبيدار کي مليو هو الله سائين پاڻ مليو هو هن جاء تي ڪريا آهن پاڻ خبر پوندي پکين جي ڪاڪ ڪٿي ٿي پهچي. کارو پاڻي نه پيارو مٺو پيارو ته واري ۾ آهي نه ڏيندا ته هتي بابا حڪومت ڏي به 4 ڏينهن ٿيا آهن ويٺا آهيون ائين ج ڪائي شيء ڪونه ملي لڳو ڪير ٿو جانچي پڇي هو پڇن ته بابا پلاٽن وارا اڙي بابا پلاٽن وارا جانچي سڃاڻو نه ڪير ٿو چئي پلاٽن وارا آهيو هتي چون پيا نه گهڻا ماڻهو ته اوهين پلاٽن وارا آهيو ها اچها معني هتي جا آس پاس جا آهيو وٺو نه هاڻي يار پلاٽن جا ڪير غريب آهي نه مسڪين آهي نه ثابتي وٺو نه ڏسو انهن کي ڏيو ڇو ڪونه ٿا ڏيو ڇو ٿا ڏوهه ڪيو ٿا غريبن ڏيندا اوهين نه ڏيندا الله ضرور ڏيندو الله سان اسان جي وڏي دل آهي پرچي ته ائين ٿي ويا آهيون، ڀنگ ٽٽي ويا آهن، ڪجهه ئي ڪونه ٿيندو، الله وڏو آهي، جي مري وينداسين پوء به پرچي ٿينداسين، ايندي جيڪو وري ڊوڊي سمي ۾ هلائيندا وڃي. الله سائين ڊپ ڪريو، الله ويجهو ويٺو آهي، هن جي ڪندا آهن غريبن جي ته وري هي موٽرون گاڏيون هلنديون، هي ساوا فصل ٿيندا، هي هاري ٿيندا، نه ته هي هاري ڪونه ٿيندا، هي دونهان نڪري ويندا. هي غريبن جا ههڙي آهي هي پٺي مان دونهون نڪري ٿو ائين نڪري ويندو. بکن تڪليف نه هاري هونئن. غريبن سان ظلم آهي ٻوڏ پئي پئي ڇا جي لاء پئي الله اوهان کي نتيجا پيو ڏيکاري الله اوهان کي نتيجا پيو ڏيکاري اڙي هي پاتيون هلي وينديون ڪئي دنيا هلي وئي پر ڏسو اڃا انسان ڏسو هي روز ويجهو ويجهو اوهان کي سڏ پيو ڪري الله اوهين ڏسو ئي ڪونه ٿا. ٻڌو ٻڌو اکيون کولي ٻڌو هڪڙي ڏينهن ايندو الله سائين هي انسان ڪٿان آيو آهي ڪٿان ويو آهي. رهندي ڏسو هي دنيا هتي ئي پئي هوندي هن غريبن جي مسڪينن جي ڪندا تو واري ۾ هوندي لتا هي ائين رلي ويندا الله ڪونه رلائيندو انهن کي هي وڏي ڳالهه آهي الله ۾ وڏي دل آهي ها هي رلن پيا ڇو هنن جو حق آهي هجي ته ڏيو جنا ڏيندا هي اڳي هتي لٽيا پيا آهن جنگ جبلن ۾ هي اڳي پنڇي آهن هتي پيا آهن الله سائين جو اهو معنيٰ هن جو ڪمائي آهي جيڪو پيا آهن ڪمائي اچي ڍڳ ٿيا آهن رول وم سائين اهو وڏي ڳالهه وڏي مهرباني.